ای تینا بختاوری سمجھوہ کہ اینو سینئر آ پشتو، براہوئی، پنجابی، ایلو زبان تا ہم ہزارگی نا بھلا بھلا بنڈ آک تولوکو، اوفتا نام اٹی ننے ہم دا موقع ملا۔ ننا بختاوری ءِ کہ محمد افضل مینگل صاحب نا شان اٹ ہرا تقریب تخنگانے، ای گڑاس ہیت کیوہ، دنکہ سنگت آک ہیت کریر، اینو آن 10، 15 سال مست ہرا وخت آ نن ٹی وی آ ہنانہ تو فنکار آتے تینتو اوار درسا تینا شاعری تے ہم درینے، نن اوڑتو جمع کرین تا تو نن اونا مون آ تینا شاعری اس تخان۔ خواجہ دادے ابو داٹی کمی بیشی ئس تو اونا بھلنی ئسکہ، ننا حوصلہ افزائی کرسا پائے نما شاعری تیٹی ہچو کمی اس مفروئی۔ تو ہموکا ولدا مون آ انت کرسا کریکہ تا۔ ہندا وڑ اٹی ہرا اونا خلقی ادب نا بارو اٹ سنگت آک ہیت کریر، بھاز بھلو ہیت سے ننا براہوئی ادب کے، براہوئی ثقافت کے، چناتے کے اونا بھلو کڑدار اسے۔ ہیت آتا ایسری ءِ چنکو شعر اسے نا کنڈ آ ہتیوہ، اودے ڈیڈیکیٹ کیوہ۔ ہنینی اس اخو خدا تسنے نے، ہراسٹ خنانے دعا تسنے نے۔ ہنینی اس اخو خدا تسنے نے، ہراسٹ خنانے دعا تسنے نے۔ نہ صورت و سیرت تینا جاگہ غاٹے، محبت نا رنگ ءِ خدا تسنے نے۔ لکھ منت۔